السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم بعد هذا الانقطاع هذا بور غوبخوندر ان شاء الله لي كور. نسال الله تعالى يحفظنا ويحفظكم ويحفظ جميع المسلمين هذا البلاء ويرفع عنا ويفرج ويعجل بالفرج ان شاء الله تعالى. كما عرفتوا لي دو جروب اخر مره فين توقفنا سون با او ميم ستاد. كان ان جروب qui a déjà avancé ou le deuxième, il a entamé déjà le deuxième chapitre concernant les hypothèses de calcul. Quel est un groupe اللي توقف في هذا l'exercice هذا في les deux questions الاخرانيين في هذا l'exercice. Pour mettre بعدا les deux groupes sur le même point de départ غادي ان شاء الله نكملوا هذا l'exercice هذا و après entamer le deuxième chapitre. Les deux questions qui restent dans l'exercice concernant, comme vous voyez, la question Lula, c'est le calcul de la longueur de recouvrement, cette longueur de recouvrement. Pour les barres HA12, sont des barres comprimées. Donc directement, vous appliquez la formule pour les barres comprimées, comme le cours, l'IA LR est égal à 0,6 fois LS. Ou LS, puisqu'on travaille avec HA, haute adhérence, FEE 500, bien sûr, comme il est mentionné les données. Voilà. Donc, LS est égal à 50 fois phi. Phi, c'est le diamètre, il est 1,2. Donc, LR est égal à 36 cm. Pour la deuxième question, il y a le calcul de la développée. La développée ديال هذا الكروشي هذا ديال لي بار HA16 اللي هما ce sont des barres اللي هما tendues avec un crochet bien sûr ديال θ égal à 135 degrés اللي هو qui correspond le 2,36 radians. Donc vous appliquez la formule telle qu'elle est, il y a LD est égal à L1 plus L2 plus R fois θ en radians. Vous fixez par exemple L1, fixez-vous une valeur de 15 cm et vous tirez avec la valeur de L1 mais la formule de le crochet 135 il y a LS égale juge facile à 2,57 L1 plus L2 plus 3,92 R. R c'est 5,5 fois le diamètre. Donc tout calcul fait, pour L2 est égal à 15 cm, غادي تلقاو L1 تقريبا égal à 11,87 يعني à peu près 12 cm. وغادي تعطيكم لو ديفلوبي في الاخر لو كالكول في الاخر يعطيكم لو ديفلوبي égal à 47,77 cm. Donc هادشي ce qui concerne vous appliquez يعني directement et bêtement avec les formules qu'on a données. Donc pour ne pas s'attarder, on va passer directement avec le deuxième chapitre concernant les hypothèses de calcul. Qu'est-ce qu'on veut dire par hypothèse de calcul? Le règlement BAEL, pour faciliter la tâche de calcul ou pour tracer un cadre اللي هو bien défini, يدير un cadre اللي هو bien défini فيه أي structure داخلة في هذاك le cadre راه on peut la traiter par le règlement BAEL 91 modifié 99. أي structure خارجة على واحد le cadre اللي هو غادي نتكلموا عليه دابا راه on doit chercher d'autres normes ما يمكنش نطبقوا عليها le règlement BAEL. هاد لي زيبوتيز اللي هما فرضيات ولا كي تخاص هذاك لو كادر ديال لو ريغلومون BAEL كاينين دي زيبوتيز كيما شفنا لو كالكول بيان سور il est fait soit à l'ELU soit à l'ELS soit في les deux bien sûr les deux états limites. Pour le cas ديال l'ELU les hypothèses de calcul sont énumérées le règlement BAEL des articles. غادي تلقاو par la suite
تندير هذيك لا ريفيرونس ديال لي زارتيكل كي تريت هاد لي زيبوتيز دو كالكول يعني au niveau ديال الريغلومون غتقدروا ترجعوا ليه فاسيلمون الا كنتو تيليشارجيتوه ديجا. دونك بالنسبه لو ايلو لو ايلو les hypothèses de calcul ديالهم sont énumérées ci-dessous. تيقول لك اولا اي سيكسيون بلان ça veut dire il اعتبرنا هاد لا سيكسيون هادي en béton armé avant déformation. Cette section elle est avant déformation. Après déformation, la section doit rester plane. C'est-à-dire il a خدينا la section اللي هي transversale, donc il est suivant deux axes, par exemple l'axe Y ou l'axe Z. L'axe X هو اللي غادي مع الطول ديال لا بوتر, هو اللي غادي مع la face longitudinale de la poutre. Après déformation, خاصنا تبقى عندنا une section اللي هي plane selon deux axes. يعني كي تعرفوها بالعربية يبقى عندنا في المستوى ما توليش عندنا ما تكونش عندنا déformation في هاد la section transversale suivant l'axe X. Donc هادي la première hypothèse. La deuxième hypothèse هو le glissement في l'interface armature béton. Le glisse في l'interface armature béton ما خصش يكون عندنا un glissement. On suppose qu'on n'a pas de glissement. Bien sûr هاد le glissement هذا sera évité par هذيك la longueur d'ancrage اللي قرينا LS. Si on respecte هذيك la longueur d'ancrage, on n'aura pas de glissement, surtout au niveau ديال les nœuds فين تيتلاقى un poteau avec une poutre. Donc هادو les deux premières hypothèses هادو فرضيات. Donc اي section ما نحتاجش هاد les hypothèses ne sera pas اي construction لا اي structure qui ne respecte pas des hypothèses ne sera pas traitée par le règlement BEL. La troisième hypothèse, la résistance à la traction du béton est négligée. Ça veut dire que l'effort de traction, la flexion, la partie inférieure tendue, la partie supérieure comprimée, la partie inférieure est tendue, le béton, il ne participe pas à la résistance à la traction de la structure. Et résister à la traction هو l'acier. علاش باش هذاك l'effort de traction كله كنعطيوه l'acier وكنديمونسيونيو به. حيت الا عطينا واحد الطرف من هذاك l'effort de traction لو béton غادي يخرج لنا une section d'acier اللي هي صغيره. حنا لا كنعطيو هذاك l'effort كله l'acier باش نخرجو une section اللي هي كبيره. وتنعتبرو لو béton il ne travaille pas à la traction. Ça veut dire la résistance à la traction du béton, elle est supposée nulle, elle est négligeable. Quatrième point, le raccourcissement relatif de le béton. Bien sûr, la partie supérieure, l'igna katkoun comprimée. En cas de compression, on admet d'avoir le raccourcissement اللي هو en flexion simple qui ne dépasse pas 3,5 pour 1000 par rapport à la section transversale. هاد la section transversale إلا خديتي هاد la section transversale وضربتيها في 3,5 pour 1000 اللي هي قسم هاد 3,5 على 1000 وضربها في هاد la section transversale, هذاك غادي يخرج لك هو لو raccourcissement ديالك. هاد لو raccourcissement راه ليميتي بالنسبة في لا فليكسيون سامبل à 3,5 pour 1000 وفي لا كومبريسيون سامبل à 2 pour 1000. هذا راه ممكن نشوفوه ونفهموه فاسيلمون à partir ديال هاد لو غراف. هذا هو سكون لابيل لو دياغرام دو ديفورماسيون كونترينت ولا لو دياغرام دو كالكول ديال لو بيتون. اي ستركتور اون بيتون هذا باش تحسب عقلوا على هادي. اي ستركتور اون بيتون راه هاد لو دياغرام هو باش تحسب.
فهاد لا بارتي هادي عندك اون بارتي بارابوليك ابخي عندك اون بارتي اللي هي كونستانت ça veut dire فهاد لا بلاج هادي bien sûr عندنا sous la même ou sous le même effort pardon le béton continue à se déformer peut-être يوصل 3,5 pour 1000 في le cas de la flexion simple bien sûr في le cas de la compression simple il est limité à 2 pour 1000 donc fait le domaine هذا la relation entre la contrainte liée à FBU ou le déplacement c'est une relation ديال équation ديال parabole يعني deuxième degré après si vous voulez on a une constante entre 2 pour 1000 ou 3,5 pour 1000 هذا c'est le diagramme de calcul ديال le béton أي béton qui dépasse le raccourcissement dialo 3,5 pour 1000 en flexion simple il ne sera pas traité par le règlement BAL donc les bétons اللي هما تنخدمو بهم وتنحسبوهم بالBAL ça veut dire que le déplacement le raccourcissement relatif unitaire dialhom ne dépasse pas 3,5 pour 1000. L'allongement maximal de l'acier tendu est limité à 10 pour 1000. L'acier, il a une barre, appliqué il a des efforts de traction, l'allongement d'IALA, il ne dépasse pas 10 pour 1000 de la section d'IALA. هذا هو l'allongement maximal. وفي هذا le cadre هذا ديال un béton qui ne dépasse pas le raccourcissement ديالو 3,5 pour 1000 ou un acier qui ne dépasse pas l'allongement ديالو 10 pour 1000 هذا هو le cadre ديال un matériau en béton armé اللي غادي تتريطا بالBAL. اي matériau en béton armé اللي ما محترمش هاد لي كونديسيون راه sera pas traité بالrèglement BAL. Est-ce que c'est clair? وراه tous les bétons ordinaires باش نخدمو حاليا يعني toutes les structures en béton armé راه ما تيخرجوش على هاد لي زيبوتيز sauf الا كان عندنا دي كونستركسيون اللي هما سبيسيال يعني شي حاجه اللي غادي يكون فيها شي حاجه سبيسيال هذيك الساعه تنقلبوا لها على دوطر ريغلومون اللي كاينين بيان سور. بالنسبة le diagramme de calcul, je reviens là, le diagramme de calcul, la contrainte maximale ou la contrainte ultime, l'état limite ultime, la contrainte ultime de compression, bien sûr, le chantier, on contrôle que avec le béton ديالنا اللي عطيناه ولا اللي غادي نخدمو به اللي غادي نديرو به la construction يكون فيه مثلا واحد la valeur l'ordre de grandeur en MPa, en mégapascal. Il y a la FC28, il y a la résistance à la compression à 28 jours. Voilà qui fait les calculs. Mais qu'on n'a pas pour des mesures de sécurité. Qu'on n'a pas la valeur اللي يقل لأن le rapport هذا elle est inférieure à 1. Donc il a ضربتيه في FC28 يعطيك une valeur اللي هي inférieure à FC28. هذا في le sens ديما في le sens de sécurité ما كنخدموش la résistance réelle ديالو كلها في les calculs. علاش pour يعني des raisons de sécurité علاش لأنه au cours ديال l'exécution كاينين لي malfaçons كاينين parfois تيكونوا les dosages ما تيجيوش هما هذوك بيان سور واخا تنديروا لي كونترول وتناخذوا لي زيبروفيت ديالنا ولكن راه اون اسيست بيان سور تنهزو من دي غاشي مختلفين ولكن راه اون غات بيان سور با مال دو غاشي يقدر يوقع في هذوك لي غاشي اللي غطيناهم ما هزيناش منهم لي زيبروفيت يوقع فيهم واحد لا فورميلاسيون اللي ماشي مزيانه واخا راه بيان سور انت الا كنتي في لو شونتيي حاضر في المومون دو كولاج راه خصك تاسيستي لوبيراسيون دو كولاج دو ا زد ما خصكش يعني تخلف على حتى وكان يكمل هذاك لو كولاج
وتيتهز البريليفمون تيدار بيان سور من دي غاشي الياتوار تجي تحنقز مثلا دو غاشي ولا 3 وتعاود تاخذ ليه وتعاود كذا بور تحاول انه يكون ماشي كتجي من غاشي الاولانيه تيخلطها لك مزيانه ويعمر لك بهذوك 8 لي زيبروفات وتكحازو من الجنب وتخليه هو يدير كيما بغا. لا بيان سور تيخصك بور كونترولي كتهز لي غاشي تهز من لي غاشي مختلفين. حنا في لي كالكول باقيين حنا في لي كالكول باقي ما وصلناش لا كونستركسيون. تيقول لك لو ريغلومون بي الكالكول ديالك بالنسبه للبيطون ما تخدموش باف سي 28 كلها، خدموا بواحد لا فالور اف بي يو اللي هي صغر من اف سي 28 كي تيغال 0.85 سور تيتا فوا غاما بي. هاد غاما بي سي ان كويفيسيون دو سيكوريتي تيغال 1.5 بور لي كومبينيزون فوندامونتال. علاش قلت هنا بور لي كومبينيزون فوندامونتال؟ لانه غادي تلقاو بار لا سويت كاينين دوطر كومبينيزون، كاين لي كومبينيزون غار، كاين لي كومبينيزون اكسيتيرا. دونك هادشي سي ان اوتر نيفو ما غاديش نهضروا عليه. حنا لي كومبينيزون ديالنا لو ال اس هما لي كومبينيزون فوندامونتال ديالنا. راه لو غاما بي يعني عندنا في هاد الكور هذا ديما تيغال 1.5 اي تيتا سي ان كويفيسيون ديبون دو لا دوغي دابليكاسيون دي شارج. الا كان هادوك لي شارج ديالك ابليكي سور لا ستركتور لانه كدير لا ديسون دو شارج وكدير ان بيلون دو شارج بعدا في الديبار كتعرف اشنو لي شارج ديالك اللي غيكونوا على هذيك لا ستركتور، كتشوف لا دوغي دابليكاسيون دو شاك شارج. الا كانت لا دوغي دابليكاسيون ديال لا شارج سوبيريور ا 24 اور اللي هو لو كا جينيرال ديال لي شارج داك سميتو لي شارج دو بيرمانونت سيرتو لي شارج بيرمانونت تيبقاو ديما هنا كاينين. الجليج راه ديما كاين، لي طونشيتي راه ديما كاينه، يعني لابليكاسيون ديالها لو بوا ديالها راه ابليكي على لا ستركتور فايت 24 ساعه بيان سور راه بيرمانونت هي. دونك بالنسبه لهاد لي كا ديال لي شارج بيرمانونت تناخدو 1 تيتا تيغال 1 بور des charges d'exploitation la durée d'application ديالهم بين 1 heure و 24 heures كناخدو ليهم بحال مثلا لي شارج غولونت. يقدر يكون عندنا دي شارج غولونت ولكن عندنا ما تيبقاوش ديما، يعني تيكونوا بين لابليكاسيون ديالهم بين 1 heure à 24 heures. تناخدو ليهم ان تيتا تيغال 0.9 pour la durée d'application des charges inférieure à 1 heure بحال السيزم بحال لو فون. هادوك تيكونوا يعني الريح باش نقولوا لو فون ماشي داك الغربي، لا لو فون سي داك الريح القوي، داك لو فون كي تري فور اكستريم هو علاش نهضروا. دونك لابليكاسيون ديالو بيان سور تكون انفيريور ا 1 اور، ما تيكونش داك لو فون اكستريم ما تيستمرش كاع 1 اور كلها ولا كذا. دونك بور لو سيزم ولا بور لو كاد دو شارج ديال لو فون ولا لا نيج باغ اكزومبل نقدر ناخدو ليها بيان سور هاد لو تيتا تيغال 0.8. دونك الا بغينا نديرو مثلا هاد لابليكاسيون راه فو بوفي لا رياليزي فاسيلمون. دونك راه الا خديتي اف سي 28 20 ميجا باسكال تعوضها هنايا 20 ميجا باسكال، و اف بي يو باش تحسبها خاصك لو تيتا لو غاما بي سي 1.5. لو تيتا تيقول لك هنا سو سون دي شارج بيرمانونت، يعني لابليكاسيون ديالهم راه فايته 24 اور. دونك تيتا تيغال 1 وغدير 0.85 سور 1.5 وتضربها في 25 وغتخرج لا فالور. لا ميم شوز بور هنا عندك لو فون، دونك غتعوض تيتا ب 0.8 وتقدر تعاود هاد لي كالكول اللي درتي كاملين. غادي تشونجي هاد المره هادي غتشونجي لو لا اف سي 28 au lieu de 25 غدير 30 ميجا باسكال. Parmi les hypothèses de calcul à l'ELU تلقاو هاد الدياغرام دو كالكول د لاسي. كما قلت لكم كاع لي زاسيي ديالنا اللي كنخدمو في البيطون ارمي راه l'allongement ديالهم il ne doit pas dépasser 10 pour 1000. Il ne doit pas dépasser les 10 pour 1000. La partie هنايا c'est la partie qui قلنا élastique وهذه c'est la partie plastique. Après bien sûr راه كاينه la rupture. هنا كاينه عندنا une droite, donc كاينه une liaison directe, c'est l'équation d'une droite y est égal à a fois x. Donc la contrainte est égale à x. X هو la pente ديال هاد la droite fois epsilon, و la pente ديال هاد la droite هادي هو le module de Young هو ES, le module de Young. Donc il a بغينا هاد la valeur هادي هي هاد la contrainte, la contrainte est égale à E fois le déplacement. Donc le déplacement هنايا
égal à la contrainte sur le E. Et il y a dit le FE sur gamma S sur ES. Le volume du angle qui est égal à 200 000 mégapascal, bien sûr. C'est-à-dire, comme vous voyez, بالنسبة للحديد pour des mesures, toujours des mesures de sécurité. هادشي علاش غتلقاو سي فغي راه غتلقاو هضره من بعد ديال دي شيف دو شونتيي ولا ديال دي كونديكتور دو طرافو اكسيتيرا تيقول لك واه هذا الحديد هذا خرج كثير كذا، ولا اون انتربريز تديكلاري عاود شوف لنا هذا الحديد نقصوا لنا شويه، ولا هادي راه كثير راه كذا. وي سي فغي راه تيجي بارفوا تيخرج لو فيراياج كبير بارابور لهذاك ليفور اللي هو كاين، ولكن راه سي توجور لي ميزور دو سيكوريتي هما اللي تيكبروه. كما قلنا هنا في البيطون قسمناه على غاما بي، في لاسيي كنقسموه على غاما اس. ما كناخدوش لا كونترانت داسيي، واخا تيخرج لنا لاسيي من لوزين سي لاسيي اف او او 500 يعني ça veut dire 500 mégapascal، راه on considère qu'on a un acier juste ديال 500 mégapascal sur gamma S. Gamma S est égal à 1,15. Le gamma S c'est 1,15 pour les combinaisons fondamentales. Donc تا هو تنخدمو به بواحد لا كونترانت قليله، ما تنديوش حتى الاكستريم ديالو. بيان سور هاد المساله هادي غادي تعطينا اون سيكسيون داسيي اللي هي كبيره، حيت لا غولاسيون ديريكت كاينه اون غولاسيون اون غولاسيون انديريكت بين لا كونترانت اللي هي لا ريزيستونس ديال لاسيي مع لا سيكسيون داسيي بلس لا سيكسيون داسيي بلس لا كونترانت ولا لا ريزيستونس la résistance ou la contrainte élastique ديال l'acier plus elle est grande plus la section d'acier كتخرج لك صغيره، لانه هو ريزيستون. واخا دير عليه دي زيفور هو راه ريزيستون، واخا صغير ولكن راه il est fort. و بلس هذيك لا ريزيستونس ديالو صغيره بلس تنحتاجو لا سيكسيون تكون كبيره. يعني الا كان ضعيف في لا ريزيستونس ديالو تنحتاجو يكون عنده اون سيكسيون كبيره، ان ديامتر كبير باش يلاه يكفي. دونك حنا الا صغرنا لا كونترانت ما خديناش اف او كلها، بيان سور غادي نخرجو اون سيكسيون كبيره، ان ديامتر كبير. مي توجور بور دي ريزون دو سيكوريتي. علاش؟ لانه هاد لا ريزيستونس هادي elle est bien sûr elle est en fonction ديال le pourcentage du carbone في l'acier. وشكون اللي قال لك انت في l'usine il est bien يعني bien fabriqué وهذاك راه il est bien dosé etc. عاد en plus les malfaçons يقدر يكونوا في لو شانتيي، وغادي نشوفوا انه يعني en cas de fissure ولا parfois ما تيحترموش ليك l'enrobage ديال l'acier ودغيا تيبان ويبدا يتكال etc. Donc pour des mesures de sécurité كناخدو la résistance قل. Ça veut dire on divise avec le FE sur gamma S.